ممبر دی قسم ہے، او آیت ہے جیڑھی آیت جبریل پڑھ کے انہاں دے دروازے توں روٹیاں لے ویندا۔ اڄ ہوں گھر دی بتول ہے، او آیت پڑھ کے آہدی کھڑی ہے، یتیم ملݨ آئی ہے۔ آہدی ہے، مسکین ملݨ آئی ہے، قیدݨ ملݨ آئی ہے۔ سبحان اللہ۔ سئیں، جݙاں میری سئیݨ نے قرآن دی آیت تلاوت کیتی، اس وقت جناب رباب دی پاک اماں وضو ٻیٹھے کریندے ہن۔ تلاوت دی آواز کناں تے پہنچی ہے، آفتابہ پاݨی دا ہتھوں ڈھہہ پیا ہے۔ کنیز کوں سݙ کے آہدی ہے، جلدی ونڄ دروازے تے پتہ کر، کون سوالݨ ہے؟ بی بی آہدی ہے، میکوں ایویں لڳدا ہے جیویں میری رباب آئی کھڑی ہووے۔ بی بی آہدی ہے، میکوں ایویں لڳدا ہے جیویں میری 4 سال دی دھی پاݨی کھڑی منگدی ہووے۔ بی بی آہدی ہے، مدت بعد میکوں دھی دی خوشبو پئی آندی ہے۔ قبلہ کنیز دوڑی ہے، دروازے تے پہنچی ہے، چا کے ہاں دے نال لا کے آہدی ہے، ٻچہ کیا منگݨا چاہندی ہیں؟ بی بی آہدی ہے، حلب دا شہر ہے، نہ کھاݨا منگدی ہاں، نہ پاݨی منگدی ہاں۔ بی بی آہدی ہے، میݙا اللہ دے ناں دا سوال ہے، اگر پردی ہیں، ہک چادر لے آ۔ بی بی آہدی ہے، بازار دا رش ودھدا ویندے، میری بیوہ بھیݨ ہے۔ بی بی آہدی ہے، بدمعاش لوگ ہن، اساں ݙاڈھے پردہ دار ہیں۔ بی بی آہدی ہے، اساں رسول دیاں دھیاں ہیں۔ میں صدقے تھیواں۔ یار، ایݙی نوکر جو ہاں، ہتھ کیوں ٻدھیندے وے؟ میں صدقے تھیواں۔ بابا جی، کنیز ہناں قدماں توں واپس ولی ہے، روندی ہے، ٻلیندی کجھ نہیں۔ جناب رباب دی پاک اماں دی آواز آندی ہے، روندی ویندی، ݙسیندی کجھ نہیں۔ میں پئی آہدی ہاں، سوالݨ کوئی اوکھا سوال کیتا ہے، میݙا بھرا گھر چا ݙے۔ کنیز ہکل مار کے آہدی ہے، بی بی وضو چھوڑ، دروازے تے آ، سوالݨ ݙیکھ، اوندا سوال ہی سݨ۔ شیعہ سنیو، جݙاں جناب رباب دی پاک اماں دروازے تے پہنچی ہے، ݙیکھے قیامت دا منظر ہے، 4 سال دی ٻچی ہے، جیندے کن زخمی، جیندے رخساراں تے کالے نیلے داغ ہن، جیندے ہتھ اچ رسیاں، جیندے ڳل اچ رسیاں۔ چا کے ہاں دے نال لا کے آہدی ہے، ٻچہ کتھوں پئی آندی ہیں؟ بی بی آہدی ہے، مدینے چوں پئی آندی ہاں۔ آہدی ہے، جے مدینے چوں پئی آندی ہیں تاں ݙسا، میݙے حسین کوں ڄاݨدی ہیں یا کوئی نہ؟ اس وقت نانی دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، نانی اماں نوی سنڄاتا؟ میں دھی مظلوم، او حسین دی ہاں، میݙی ماں دا نام رباب ہے۔ آہدی ہے، ذرا ٻاہر آ تے ݙیکھ، پئے پیندن لوگ شراب۔ آہدی ہے، میݙے ویر کٹھے۔ جی، معافی منگساں، میں صدقے تھیواں۔ سئیں حیران ہوئی ہے، یقین نہیں آندا جو اے میݙی ݙوہتری ہے۔ وت پچھݨا کیتس، ٻچہ چلو میں من گھندی ہاں، تیݙا نام سکینہ ہے، میں من گھندی ہاں، تیݙی ماں دا ناں رباب ہے، چلو میں من گھندی ہاں جو تیݙے بابے دا ناں حسین ہے، لیکن ناراض نہ ہوویں، میں اے نہ منیندی جو توں میݙے حسین دی دھی ہیں۔ توجہ کریں، جملے تے ملک اچ مکاݨاں ہوئین۔ آہدی ہے، کیوں نانی اماں؟ بی بی آہدی ہے، کیویں مناں؟ میکوں اڄ وانگوں یاد ہے، جݙاں میݙے حسین دی برات میݙے گھر حلب آئی ہئی۔ آہدی ہے، اوندا ہک بھرا جیندا ناں عباس ہا۔ کرو یار، ماتم کرو۔ آہدی ہے، او ایݙا جوان ہا جو پورا حلب کوں ݙیکھݨ آیا۔ اگر توں غازی دی بھتریجی ہیں، وت قیدݨ کیوں ہیں؟ رو رو کے آہدی ہے، ݙٹھیاں بعد عباس دے ہتھکڑیاں، میں ذات دی قیدݨ۔ میکوں منبر دی قسم ہے، جݙاں یقین ہوئے جو میݙی ݙوہتری آئی کھڑی ہے، قبلہ کنڈ کر کے میݙی سیݨ اپݨے حجرے آلے پاسے ٹر پئی ہے۔ معصومہ دی آواز آندی ہے، نانی اماں کن پئی ویندی ہیں؟ نال رلا کے میں مدینے ویندی ہاں۔ میں علی دیاں دھیاں کوں گلہ ونڄ کریساں جو میں دھی ݙکھاں کاݨ تاں ناہی ݙتی۔ اشارہ کر کے آہدی ہے، نانی اماں ول آ، مدینے ونڄݨ دی ضرورت کوئی نہیں، بازار اچ زینب۔ بازار اچ عالیہ آئی کھڑی ہے، گھن نو بھرجاں آئیاں، نالے ودی منگدی ہے چادر۔